بابا هڪڙي ڳالهه ٻڌ، جيڪڏهن مان سهراب کي پاسيرو ڪيو آ، منهنجو مشير هيو نه، مشير ٻچن وانگر پيا ٿيندا آهن، پر ان ۾ آفال به ته هجي نه. هاڻي مون کي خبر مون سان تعدي ڪهڙي ڪئي؟ ڪهڙي؟ جنهن کي به وٺي اچي فيصلي واري کي، ان کي چئه چٽي مان وڏيري تي ويهندس، پوء ان ۾ اڌ تنهنجو اڌ منهنجو. ڄاڻي واڻي هن چئي مون سان ڦاسائي ويو. پوء ان کي ڇو ويهاريان؟ اڄ مان هتي هن ڪاري پڌر تي ويٺو آهيان، ڪو فيصلي وارو ڪونه ٿو اچي، ڇو؟ نه ويهاريس بس. ڀاء. سائين سائين سلام عليڪم سائين. وعليڪم سلام. سائين توهان پنهنجو تعارف ڪرايو پنهنجو خانداني تعارف ڪرايو سائين. هاڻي اهو ڏسو نه اهڙا اڄ هن ڏسڻا پيا آهن ان مسير جي ڪري اڄ مون کي هي پنهنجا ڳوٺ وارا ڪونه ٿا سڃاڻن اڙي بابا مان پولت خان مان آهيان نه. ۽ تنهنجي پيء جو نالو سائين؟ هاڻي منهنجي پيء جو نالو اڙي منهنجو پيء جو نالو زيپت خان مان پاڻ پولت خان. ۽ توهان جي ڏاڏي جو نالو سائين؟ پوپٽ خان. هن زيپٽ، پوپٽ، سوسٽ، گوگهٽ سڄي توهان جي خاندان جا ڀاتي آهن. هاڻ باقي ڇا آهي بابا اسان باقاعده تهذيب وارا ماڻهو آهيون اسان پنهنجا نالا به ڪنهن حساب سان رکندا آهيون. ڇا ڪين خبر ته پئي ته ڪهڙو ڪنهن جو پٽ آهي. ها نه. اهو چڪر آهي نه. ها سائين هاڻي منهنجو هڪڙو عرض ٻڌو. هر ڳالهه ٻڌ. ٻڌ. مون کان ته جلدي ۾ هر شيء ڳالهه پڇا ٿئي. عرض ٻڌ بابو ٿي بس. مون کي مٿي ويهڻ جي اجازت ڏي. نه نه ويهه ويهه بابا اسان کي پنهنجي جيڪي به راڄ وارا آهن ڀاڳ وارا آهن ٻچن وانگر پيارا آهن هاڻي اهو ذڪر هلي پيو. نه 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 لک سائين منهنجا مسئلو آهي سائين. مسئلو چپ ڪر ها ها نه نه مسئلو حل ڪنداسين. سائين تون مون کي سڃاڻيندو منهنجو نالو ڇا آهي مون کي سڃاڻيندو نه سائين. هاڻي سائين توکي ڪيئن سڃاڻيندو يار توکي ته مان پري کان سڃاڻان ٿو تون لالو هين توکي دنيا پوري سڃاڻي مان ڪيئن سڃاڻيندس يار. او چوان نه ماما لالو وڃي ڪاڏي هيڏي وڃي يا هوڏي وڃي. پوء ڪاڏي وڃان ٻڌاء ڪاڏي وڃان ڪاڏي. بس تون مون وٽ آيو آهين هاڻي هٿ جهڪو آهي نه ته مسئلو ٻڌاء مسئلو ڇا آهي. او سائين منهنجي پڦي آ. ها تنهنجي پڦي آ. ها. ڪاٿي آ تنهنجي پڦي وٽ نه آهي ڇو. اها گهر آ پر مسئلو آ منهنجي پڦي آ. تنهنجي پڦي آ. ها پڦي آ. ها تنهنجي پڦي آ ٺيڪ آ تنهنجي پڦي آ. پر مان اهو ٿو چوان ته وٺي اچان ته مزو اچي ها نه. نه مسئلو جيڪو منهنجي پڦيء جو آهي پر اها جيڪا منهنجي پڦي آهي نه سائين پڦي مون واري جيڪا آهي نه پڦي. ها ها پڦي تو واري مان سمجهان ٿو پر ڳالهه اها آهي ته منهنجو مسئلو ڇا آهي ڇا آهي پڦي. اها منهنجي پڦي آهي تنهنجي پڦي نه آهي اها منهنجي آهي نه پڦي آهي نه منهنجي. او پٽ مان اهو ڪڏهن چيو ته منهنجي پڦي آهي اهو تنهنجي آهي في الحال تنهنجي آهي مان ته تڏهن شادي ڪيل آهي نه. ڪنهن جي؟ تو واري پڦي. منهنجي پڦي ڪنواري پڦي. اڇا تنهنجي ڪنواري پڦي. منهنجي ڪنواري پڦي نالو اٿس ڀاڳن ڀري. اڇا ڀاڳن ڀري ويتر اڇا ڪنواري پڦي اڳي چئڻ چريا. او ڀاء مان ڪيئن وٺي اچان مون سان ويل ٿيو آ منهنجي پڦي. اڙي تنهنجي پڦي ته مان مڃان ٿو تنهنجي پڦي آ پر ڳالهه ڇا آهي ڇا آهي. او پڦيء سان ويل ٿيل آ پڦي ابا پڦي. هرو ڀرو ڏس ته سياڻو به ٿي مون کي به جذباتي نه ڪر پاڻ به عقل سک مڃان ٿو تنهنجي پڦي آ ته مسئلو ڪهڙو آ ٻڌاء ته مسئلو حل ڪيون نه. او ڀاء او جيڪا پڦي آ نه منهنجي. ادا تنهنجي پڦي آ مان سمجهان ٿو ڳالهه کي اڳتي به ته وڌاء نه تنهنجي پڦي ته آهي منهنجي ته ناهي نه. ڳالهه اڳتي وڌايان پر ڪيئن مان توکي ٻڌايان جيڪا منهنجي پڦي آ انهي سان ادا ابا. ها ٿورو وڌ وڌ ڇا ڇا انهي سان ڇا ٿيو توري پڦي سان. اها منهنجي پڦي آ موچڙا نه هڻجانء موچڙا نه هڻجانء. جي ڳالهه ٻڌ توکي موچڙا گهري ٿو وٺي نه تڏهن مان ته تنهنجي پڦي آ ڳالهه ٻڌاء ڦاهي پڦي کي ڇا ڪيون. ها ٻڌايان ٿو جيڪا اسان جي پڦي جيڪا منهنجي اسان جي پڦي جيڪا هئي پڦي منهنجي جا سائين. ڳالهه هتي ڦاٿل آ هتي. اڙي ابا اڙي ابا پڦي. ٻڌاء نه پڦي ڇا آهي پڦي. ها منهنجي پڦي پڦي منهنجي ادا. پڦي پڦي ڇا آهي پڦي ٻڌاء ٻڌاء چوان ٿو پڦي. تو جهڙن جي لاء لتر مان هتي پاسي رکي ڇڏيو آهي نه ايڊوانس ۾ خبر آهي تو جهڙا ماڻهو بيوقوف ماڻهو مون وٽ اچن ٿا ٻڌاء نه ڇا آهي پڦي جي. منهنجي جيڪا پڦي. اڃا پڦي اڃا پڦي خدا پڙا پتي ٻڌاء ڇو ڇو ڇتو ڪيو اٿئي مسئلو ڇا آهي تنهنجي پڦي سان. او وسايو وياجي هل وسايو وياجي تنهنجي ڳوٺ جو. ها ها ائين ڪر نه. هوائن جت ڇاهي وسائي وياجي کي. وسائي وياجي وڏو ظلم ڪري ڇڏيو آ منهنجي جيڪا پڦي نه. هاڻي برابر گهاٽو ڀريندومانء، ماريندومانء، وساء وياج تي پهتو آهيان ته ٿورو اڳتي ڀاء تون تنهنجي پڦي ته پڦي ٻڌو آ، ڪن پٽي پيا پڦي پڦي ٻڌو. ها، انهي اهو جيڪا منهنجي پڦي ڀاڳن ڀري. ها. انهي سان وسائي پهريان عشق ڪيو، اسان کي نه ٻڌايائين. ها. وسائي وياجي تنهنجي پڦي سان عشق ڪيو وري ٻڌايائين به ڪونه. ها، اها دانهن پهرين دانهن اها ٿي ته اسان کي ٻڌايائين به نه. ٻڌائڻ ته گهربو آ. نه پڦيء ٻڌايو نه وسائي وياجي ٻڌايو. ان کان پوء ها ٻي توکي دانهن ٿو ڏيان. ها عشق به ڪيائون ٻڌايو به ڪونه وري وسايو وياجي منهنجي پڦيء کي ڀڄائي ويو. ڀڄائي ويو؟ ڀڄائي ويو. يار ڀڄائڻ جي ڪهڙي ضرورت آ جڏهن سواريون لڳيون پيون آهن رڪشا لڳا پيا آهن موٽر سائيڪلون لڳيون پيون آهن گاڏيون لڳيون پيون آهن ڀڄائي ويو. اها ئي ته مونکي تڪليف آ ته منهنجي پڦي ٿوري ڳري آ. ڀاڳن ڀري آ ٿوري ڳري آ وڏو ٿڪجي پئي هوندي. پر ڌوڙ ڀاڳن ڀري ٿي هي ته چڱي آ نه هڪ وسايو ته نه آهي وياج جي ٻه نمبر ماڻهو ان سان گڏ ڀڄي وئي آ. ڀڄي وئي ٻي دانهن ٽين دانهن اها آهي ته منهنجي پڦي ڪنواري. هاڻي ڳالهه ٻڌ هڪ هڪ تنهنجي پڦي ان سان عشق ڪيو ها هڪ ڏنڊ ان تي اهو پئي ٿو ها نمبر ٻيون ان سان ڀڄي وئي. اهو ٽيون ڏنڊ پيو. وڌ کان وڌ ڏنڊ اڃا هڪ نه پر ٻه ڏنڊ ڪري کڻجن. ڪنواري واهه کي کڻي ويو. ڪنواري کڻي ويو وسايو. آء ڪاٿي هاڻي تاڪات مان نه ٿي ڇا سهڻي هئي نه. اوبا ڪم ڪر سهڻي يا ڪجهه به هئي ته منهنجي پڦي. ها نه تنهنجي. منهنجي بابي جي ڀيڻ هئي سڳي ڀاڳن ڀري. نه نه غلط ڳالهه آ. ان جو مقصد آ جيڪڏهن اهو کڻي ويو آ، اهو ڀڄائي ويو آ، اهو ڪنواري آ ته پوء ته ڪارو آ نه. وسايو نه. وسايو ڪارو هو به ڪاري آ بس. ها پوء ٻڌو وسائي کي ڇا ڪيان؟ تون هاڻي هيئن ڪر ٻيو ڪم نه ڪر پهريون تون وڃي ان وسائي کي مار ان ڪاري کي مار. ماريان ڪارو ماريان پوء؟ پوء تون پڦي مون وٽ پڄائي وڃ ان کي وري مان ڳاڙهو ڪري توکي موٽائي ڏيندس. ابا اهو ڪارو ٿئي وري مون واري پڦي ڳاڙهي ٿيندي. اهو ته مان ڪندومانس نه پوء ڳاڙهو ڪري توکي موٽائي ڏيندم نه چريا. پوء ان ڳاڙهي مون واري پڦي ٿيندي پوء گهڻا ڏينهن لڳندا سائين؟ سائين هاڻي ٻيو ڪو هجي ها تو دوست ماڻهو آن هاڻي ٻيو ڪو هجي ها ته 15 ڏينهن هفتو لڳندو ئي مان توکي ڳاڙهي ڪري پوء موٽائي ڏيندومانء. ٺيڪ آ. ٺيڪ آ. پهريان مان ڪارو ماريان پوء مون واري پڦي کي ڳاڙهو ڪجانء تون. بس هاڻي هفتو لڳندو ئي مان ڳاڙهو ڪري موٽائي ڏيندومانء. ڳاڙهو ڪري ڏيندومانس اهڙو جو ها وڌ پٽ وانجهو.